ویڈیو کر۔ کیویں آئے استاد؟ اساں ایسے بھائی جان اپݨی عید الفطر مبارک دا ݙینہہ ہے اڄ۔ ٹھیک ہے۔ اساں آکھیے ونڄوں گھر، جیڑھا نا وݙیری، وݙیرا تاں ٹر ڳیا، چلو وݙیری ہے، بھرا ہن، بھیݨیں ہن، عید تے گھر کھاؤں۔ ہاں، صحیح ڳالھ ہے، عید۔ اساں آئے ہاسے یا عید کھاوݨ کیتے، انشاءاللہ عید دا ݙینہہ پورا تھی ڳیا، اڄ ویندے پیوں ہݨ عید نماز دی تیاری کر تے۔ سفر کیویں رہ ڳئے تہاݙا؟ سفر ماشاءاللہ آسان رہ ڳئے، موٹر سائیکل تے آئے ہاسے لالا، بساں تے عمران خان بند کروائی کھڑے۔ ہاں، بساں بند ہن۔ جی ہاں، موٹر سائیکل تے آئے ہاسے۔ پہلی عید ہے، عید ہر بندہ گھر کرے۔ انشاءاللہ ہر بندہ گھر کرے۔ اچھا، اچھا۔ ہاں۔ صحیح ہے۔ جی دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ تے تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو، وسیب دا ماݨ طارق شاہ۔ اساں ہݨ ٻہوں جلدی نال ویندے پیوں، مسجد بالکل قریب ہے پئی۔ عید پڑھیندی پئی ہے۔ اساں اپݨے ولاگ دے وچ مست ہاسے، ہک ٻئے دا حال وی لا ݙیندے پیوں، گھندے پیوں۔ تے ہݨ ولا اساں ٻہوں چوری نال ویندے پیوں، عید پڑھدوں، عید توں بعد جیڑھا نا ولا۔ محشر دی گرمی اور حرارت توں محفوظ فرماویں۔ یا رب کریم، اپݨے غضب اور قہر توں پناہ عطا فرما۔ عید مبارکاں صدر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ عید مبارکاں استاد جی، خیر مبارک سئیں، خیر مبارک۔ عید مبارکاں طارق بھائی، عید مبارکاں۔ ہیلو۔ عید مبارکاں۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ عید مبارکاں سئیں۔ خانی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ عید مبارکاں۔ ماما قاسم، ماما قاسم، عید مبارکاں سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ کیا ہے سئیں؟ ساݙا خیر پور دا سہرا، ساݙا وستی دا سہرا ہے سئیں۔ جی ہاں سئیں، عید مبارکاں سئیں۔ عید مبارکاں سئیں۔ عید مبارکاں۔ کوئی مل مامے راجی کوں مل، عید مبارک۔ سہرا، عید مبارکاں سئیں۔ خیر نال سئیں، خیر نال۔ عید مبارکاں۔ عید مبارکاں استاد، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر نال سئیں، خیر نال۔ او سئیں، بسم اللہ، بسم اللہ، عید دیاں مبارکاں سئیں، عید دیاں، روزے دیاں مبارکاں تھی ڳیاں سئیں۔ او طارق شاہ، استاد عمران۔ عمران بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تہاݙی یاد دے وچ والا ہی اساں یار۔ عید دیاں مبارکاں سئیں۔ کݙاں آئے ہو؟ اڄ پہنچے۔ نیاز مند۔ خیر مبارک سئیں، خیر مبارک۔ عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ خیر مبارک سئیں۔ عید دیاں مبارکاں تھی ڳیاں سئیں۔ خیر نال سئیں، خیر نال، خیر نال۔ عید دیاں مبارکاں سئیں۔ خیر مبارک، خیر مبارک۔ تیکوں وی مبارکاں تھی ڳیاں۔ خیر نال، خیر نال۔ ساݙے سئیں سردار ہن، ساݙے جام صاحب ہن، ساݙے علاقے دے وݙے ہن۔ عید مبارک سئیں، تہاݙی کیا حال ہے؟ خیر نال۔ حاجی، سردار حاجی مفتی، عید مبارک، خیر مبارک۔ عید مبارک، عید مبارک۔ ہاں، گݙی ہݨ اتھے ہی کھڑی ہے۔ گݙی کتھاں کھڑا ہے؟ چلو، کݙاں ویسو؟ فیاض احمد۔ ہاں۔ فیاض احمد، عید مبارک۔ خیر مبارک سئیں۔ کھل سئیں، کھل سئیں۔ بس وسیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر مبارک سئیں، تہاکوں وی تھی ڳیا عید مبارک۔ خیر مبارک۔ حاجی احمد، بسم اللہ، حاجی احمد۔ بسم اللہ، عید مبارکاں سئیں۔ عید مبارکاں سئیں۔ بسم اللہ سئیں، عید مبارکاں سئیں۔ عید مبارکاں سئیں۔ مبارکاں سئیں۔ ساݙا سوتر ہے، چلو، چلو، اساں تھوڑا ہی راؤنڈ مرے نے اساں۔ چلو، چلو۔ جی دوستو، عید نماز پڑھیج ڳئے تاں ہݨ میں تھکا ترٹا ہاں، میں ہݨ ریسٹ کریساں تے انشاءاللہ شام کوں یا ول نویں ولاگ دے وچ ملسوں۔ فی الحال کیتے ایہ تک، اللہ حافظ۔